بسم اللہ الرحمن الرحیم۔ نبی علیہ الصلوۃ والسلام ءِ یک حدیثے۔ نبی علیہ الصلوۃ والسلام ءَ یک روچے وتی صحابہ کرام نندوک تاں جست کو، اتدرون ما المفلس؟ اے منی صحابہ کرام، شما زانے کہ منی امت ءِ غریب کئیں؟ گڑا صحابہ کرام فرمائیں کہ المفلس فینا من لا درہم ولا متاع۔ مئے توکا ما ہمائی ءَ غریب سمجھیں کہ آئی ءَ درہم و دینار نے یا آئی ءَ مال و متاع نیستیں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انا، منی امت غریب اے نہیں، بلکہ منی امت غریب ہمشیں، یأتی یوم القیامۃ بصلاۃ و زکاۃ و صوم۔ منی امت غریب ہمشیں کہ قیامت روچا کیتیں، آئی ءَ باز نماز ونتا، نماز گوں، اور آئی ءِ نیکیانی توکا زکات ماں، اور آئی ءِ نیکیانی توکا روچگ ماں۔ بلے ویأتی قد شتم ھذا وقذف ھذا وأکل مال ھذا وسفک دم ھذا وضرب ھذا۔ ہمے شخص کہ نیکی گوں، زکات ماں، آئی نیکیانی توکا حج ماں، اور دیگ بازیں نیکی گوں، روچگ ماں، بلے کیتیں قیامت روچ آئی ءَ مردم جتگاں اور مردم کایاں وتی حق گرگ واسطہ۔ قیامت روچ ءَ حساب کتاب نیکیگ و بدیگ بی، زر و مال و متاع نہ بی، بلے قیامت روچ ءَ کیتیں یکی گوشی منا جتگی، یکی گوشی منی سرا تہمت جتا، یکی گوشی منی جند جتا، یکی گوشی منی مال وارتا، یکی گوشی منی خون ریتکا اور غلطیں تہمت جتا۔ تو قیامت روچ اللہ تبارک و تعالی حکم داں کہ ہمے مردماں کہ ہمینچو شمارا تکلیف داتا، آئی نیکیاں بزیرے، یعنی آئی نیکیاں ببرے۔ حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ایشی روچگ، ایشی زکات، ایشی نیکی درو ختم باں، بلے انگا مردم کایاں کہ مردمانی حق باز وارتا، نقصان کتگا مردمانی۔ گڑا اللہ ءِ فرشتہ جست کناں، گوشنت کہ اللہ رسول، اللہ تبارک و تعالی کہ ایشی ءَ دگہ نیکی نی، نیکی ختم بتاں۔ گڑا اللہ تبارک و تعالی حکم داں فرشتاں کہ ایشی ءِ مردمانی گناہاں ہمے کہ حقا لوٹوکاں، ہماہانی حقا، ہما کہ وتی حقا لوٹگایاں، آہانی گناہاں بزیرت ہمیش سرا بدی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ثم طرح فی النار، پدا اے مردک جہنما دور دیگ بی، مردمانی گناہاں زیریت و جہنما روتی۔ اے حدیث ءَ چہ مارا شمارا معلوم بی کہ انسان ہمینچو نیکی کن، ہمینچو نیکیں کار کن، بلے اگر پدا ہم مردمانی حق حقوقاں خیالا نہ کن، قیامت روچا آئی انسانی نیکی ہم ختم بیت کناں۔ تو مرچی ما وتی معاشرہ چاگردا بچاریں کہ ما شما چنچو یعنی نمازیں، نیکی کنگیں، نیکیں مردمیں، بلے مئے زبان بدیا مردمانی نہ اوشتی، مردماں تہمت ہم جنیں، مردمانی جندا تکلیف دییں۔ تو اے سجیں قیامت روچ چو مہ بی کہ مئے اے نیکیانی ختم کنگ ذریعہ بباں۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا، مئے شمئے دست و پادا، مئے شمئے زبانا چہ دومی مسلماناں درست محفوظ بکنات۔ آمین یا رب العالمین۔